ساکوں اللہ تعالیٰ نے براہ راست نہیں ݙتا نا۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام دے قلب اطہر تے اللہ نے قرآن رکھے اور پڑھ کے تاں سوہݨے سݨائے۔ لہذا پہلی واری وی جیڑھے لفظ لکھدن اللہ دے کلام دے، حضور دے دندان مبارک دے بوسے گھن کے لکھدن۔ حضور دے دندان مبارک چمدے ہوئے ٻاہر نکتھن۔ رب نے فرمایا، جیڑھے دندان مبارک دے بوسے اے لفظ گھدی آندن، تہاݙے لفظ وی اوویں ہووݨے چاہیدن جیویں سڄݨاں دے منہ دندان مبارک سوہݨے پئے لڳدن۔ ہر دند مبارک الگ الگ بالکل واضح۔ تو فرمایا، ہک قرآن کریم کوں اس رنگ نال پڑھݨا چاہیے۔ انسان تھوڑا پڑھ چھوڑے، خواہ مخواہ 15 کوں ختم تے نہیں کرݨا نا، 27 کوئی کر سڳدے۔ سارے حفاظ کرام تشریف فرما ہن، قراء حضرات تشریف فرما ہن، ٻہوں اٻالے وی تھیوں۔ تے کہیں یعنی پاسے تے کوئی سمجھݨ والے قرآن سمجھ ہی کجھ نہ آوے، وت وی ادھا پونا گھنٹہ تے لا ویسو، کیونکہ اٹھݨا ٻاہوݨا تے ہے نا، او کم تے کھڑے۔ لہذا قرآن کریم دی بچت، 20 منٹ لڳدن سپارے تے تمیز نال پڑھو تاں، یعنی ٻہوں اٻالے نہ تھیوو، درمیانہ لفظ صحیح ہوسن ادائیگی تے 20 منٹ لڳدن قاری۔ ایہے 20 منٹ چا کرو، سوا سپارہ ہوندا ہے تے سوا سپارے تے 25 منٹ تھی ڳئے تلاوت دے، باقی 20 منٹ ہن رکعتاں دے۔ تے منا گھنٹہ ہے یا 50 منٹ ہن ٹوٹل تراویح دے اتے، 5 منٹ بچاوݨ واسطے، اوندے بعد ہی گپاں مارݨیاں ہوون، ٻہوں تاں صحیح مسیت ہی لیٹ کے گپاں شروع ہوندیاں۔ تے ایہے 5 منٹ قرآن کوں چا ݙیوں ہا پہلے تے ذرا سوہݨا پڑھا ونڄے ہا تے رب وی راضی ہووے ہا تے قرآن خود وی راضی تھی کے ساݙے منہ چ نکلے ہا سارے۔ اس واسطے جیڑھے پڑھ ڳئے ہن، والا سامان کیتا ہووے تاں کیا فائدہ ساݙے آوݨ دا تے وت ولݨ دا؟ قیام اللیل، رات دا جیڑھا سوہݨا قیام ہے، کتنی برکت والی چیز۔ ساݙا ہک کولیگ ݙسیندا ہئی، اساں دیرے ہوندے ہاسے، کالج پڑھدے ہاسے، اور ہک مولوی صاحب ہئی پئے، ٻہوں تکھیاں تراویحاں پڑھیندا ہئی، آخری رفتار ہی۔ اساں ادھا گھنٹہ ٹردے ویندے ہاسے تے ادھا وت ٹردے ولدے ہاسے، ویندے اسے دے پچھوں ہاسے۔ گھنٹہ ٹردے ہاسے بھئی، اتنا پرے ہئی جو پیسے ہی نہ ہوندے سواری شواری دے۔ پیدل ویندے تے پیدل ولدے، لیکن اتھاں ٹائم تھوڑے کول تھوڑا، منیمم ٹائم۔ اس واسطے حفاظ کرام کوں، قراء حضرات کوں، اے جیڑھا ہک گپ نہیں سمجھݨا چاہیدا۔ دیکھو، اے کوئی کھلݨ دا معاملہ نہیں، اے انتہائی سنجیدہ معاملہ ہے۔ اللہ دے نال بندے دا معاملہ ہے۔ قرآن پوری زندگی پڑھا ہووے تے اس قرآن کول بجائے اساں خیر گھنݨ دے، الٹا مجرم بݨ ڳئے ہوں قرآن دے، اور قرآن ݙیوݨ والے سوہݨے رب دے۔ تے کیا فائدہ ساݙے جیوݨ دا تے ساݙے پڑھݨ دا، استاداں دی محنت دا؟ مدرسے چلاوݨا کوئی سوکھا کم نہیں۔ اور اتھاں دیہات وچ ٻہہ کے، شہر وچ تے چلو تھوڑے ٻہوں وسائل سڄو کھٻو تھی ویندن، لیکن دیہات وچ تے ظاہر ہے ہر کم آپ کرݨا پوندے۔ 100 کھن ٻال کوں، 150 ٻال کوں اتھاں رکھݨا۔ اور الحمدللہ تہاݙے سامݨے علماء تشریف فرما ہن، جامعہ مہر منیر وی نال ہے، قاری ثناء اللہ صاحب تشریف فرما، انہاں دا ادارہ وی قریب ہے۔ ہݨ تاں اللہ تعالیٰ نے چشمے روڈ دے ݙیواری پاسے کوں ٻہوں رنگ لا چھوڑا ہے اپݨے فضل دے نال۔ حالانکہ ٻہوں عرصہ ایں پاسے سوائے میانہ صاحبان دے مدرسے دے، اگر ݙیکھو تاں پہلے کوئی ٻیا ادارہ نہیں ہوندا۔ اللہ تعالیٰ بندے وی چݨدے تے جھوکاں وی چݨدے، کراں ہک جا تے کراں ٻئی جا۔ کوئی اپݨے بابے دی وراثت قرآن کوں نہ سمجھ پاوے۔ ہمیشہ جو کمبوہ شریف راہوے ہا تاں کمبوہ شریف والے اے سمجھن ہا جو بس اے تاں ساݙے بابے ہوراں دی وراثت ہوسی۔ نہیں، نہیں، باباں دی نہیں ہے، نبی دی وراثت۔ اللہ تعالیٰ تکبر نہیں پیدا تھیوݨ ݙیندا، اور کہیں شخص کوں اے احساس نہیں تھیوݨ ݙیندا جو قرآن ساݙا ہے یا علم ساݙا ہے۔ اور کہیں لے تے ایویں ہوندا ہے جو اللہ تعالیٰ پوری ہر شے چا کے تے اوں تے رکھدا ہے۔ تساں نہ سہی تاں کوئی ٻیا سہی۔ تساں کہیں ٻئے رنگ نال جیوݨ پسند کرو، اساں ایں رنگ نال جیوݨ والاں کوں ٻئے کوں چݨ گھندے۔